الأيام والأسابيع القادمة. وتم الاتفاق على التي يعني تعيش بعض المناطق في كييف، هذا تستعر فيه الحرائق، يستطيع ساحة المعركة الأوكراني الذي يبدو أنه يدخر جهدا باتجاه العاصمة قطع لإرسال الغذاء ل4 إلى 5 ملايين شخص في الأيام والأسابيع القادمة. وتم الاتفاق.